مئے لوگ ریڈیو چالو ہیں۔ استغفر اللہ، تو اے بلائیں ٹر نشتگے وانڈو نادینتگا پلیم دیا مامدا۔ وانڈو دلگوش کتگاں، ہراب ہیں۔ تو وا بلائیں ٹر پیٹتگے، ہمیں چارے وانڈوان پیٹینے ترا مامودا چلے یا بوگوں، لیٹے برزات کو اتکے۔ تو نشتگے ہمدا ہمیں کاپرانی پلیم ما چارے، مردم ارتگل ڈرامہ چاری، مسلمان پلیم میں چاری، پیریں ڈار۔ تو نی چلے جتا، تو نی مزنیں بزرگے، گونڈواں دلگوش بیگا نئیلے۔ بزرگ منا اگہ توے۔ تو مزنیں بزرگے ترا۔ اللہ اکبر۔ چوشیں شومیں برات مردماں فلم میں چارگ نئیلی۔ یہ بچے چی، چی چالو کتا تو مسیتا؟ واجہ اسلامی ڈرامہ یا ارتگل غازی ہیں۔ بلے شریں اسلامی ڈرامہ، تو اسلامی ڈرامہ ڈنا بچا، لوگی ہے بچا، یہ مسیتی ہے۔ واجہ اش چارہ دا ثواب ہے۔ اے اولی رند تو دا فتوا جاری کتا کہ مسیت توکا ڈرامہ بچا ثواب ہے، مسیت مالوک قرآن وانی بھی حدیث وانی در نہ در۔ پدا، پدا، درا، درا، درا۔ چپل بار کر بیا۔ بلے، بلے۔ بیا۔ یا اللہ، منی تو ہر جاگی ہمیں لاٹ کتا۔ مالوک لوگیں، بلڈنگیں، بنگلائیں، ما ہمدا مارا گوں لٹی ملا یہ ذلیل کتا مارا گنتے رہیں یہ مستر، رہیں مستر لٹا مارا کوشت۔ الوٹی ملا کلام برا۔